لكلي دي او ده تقدير شي ليك انا علماوي القدر من سر من اسرار الله ده تقدير ده الله برا زنك وراز ده بط بط راز ده بس الله تمالومتي ده تقدير علم ده چاسره ده اقدا الله سره پیغمبر صلى الله عليه وسلم تم ده پتنا وچه روان وقتی بسکی او ده پوخانو امتونو ده قصه ده وتم الله بیان کرده جي. دا پٹی خبری دا خود اللہ خوری دی کاغم منگتا چھتا بین کری دی نو دا طول تقدیر دا رب العالمین لی کل دی ذکر اللہ سوئی ما اصاب من مصیبت فی الارض ولا فی انفسکم الا فی کتاب من قبل ان نبرأها اللہ وی تاوستا چی ہر مصیبت در رسی پس مکہ کی او کستاسو پا نفسونو کی ندر رسی دا مصیبت تاوستا تا مگر دا پا کتاب کی منگ لکلے دا اللہ وی من قبل ان نبرأها مخ کی دین چی منگ پیدا کن حدیث کی رضی پا صحیح مسلم کی دا حدیث تا منگ بار بار بین کرے کتب اللہ مقادیر الخلق قبل ان یخلق السماوات والارض بخمسین الف سنہ اللہ دے زمکی و دا اسمان دے پیدائش نمخ کی پنزوز زرکال مخ کی دے ہر سا تقدیر لکلے دے یہ طول مخلوقات و تقدیر اللہ لکلے دے ہر شیو اندازہ دے دیسے ہونے جد ہر سا بھی تقدیر کی گی وَكَانَ أَمْرُ اللَّهِ قَدْرًا مَقْدُورًا وَخَلَقَ كُلَّ شَيْءٍ فَقَدَّرَهُ تَقْدِيرًا هر سال لب ادا کردی بیا گلے و اندازہ لگو لے دا پا تقدیر باندی ایمان یاد ساتا حدیث کی رجی امام ابو داود امام ابن ماجہ رحم اللہ رو دیر خکولے او دیر خوندور دیر مزیدار حدیث تے کہ دیاد کو زرط با دی سم سکون ورسی اگر حدیث کی داری وَعْلَمْ پیغمبر صلی اللہ علیہ وسلم ویزان پا دی پوکا اَنَّمَا أَصَابَكَ لَمْ يَكُلْ لِيُخْطِئَكَ وَمَا أَخْطَأَكَ لَمْ يَكُلْ لِيُصِيبَكَ دا خبر یاد ساتا سشے چیتا تا در ورسے دو دا تانا وڑی دو والنو او کم شے چیتا نا وڑی دو دا تا تا در رسے دو والنو دیتا ہوئی پا تقدیر باندی ایمان کم شئی چی تانا واؤڑید دا تانا واؤڑید دا ندر رسیدو تات او کم شئی چی تا تا در ورسیدو دا تانا ناؤڑیدو کتا غریبی نو تبا غریب کی دی دستا پا تقدیر کی دی کلیشی بچے دی مر شکن دا تا تا در رسید دا خبر دا تانا اوڑیدن بیمار شوی دا تا تا در رسید دا تانا اوڑیدن یو نعمت تے دا پلانی سرا او تا تا ملاو نشو دا نعمت نو پوش دا تا تا ندر رسیدو تانا چی واوڑی دو نو تا تا ندر رسیدو زرب دی پا سکونی چی کل دی پا تقدیر باندی مضبوط ایمانی حدیث کی رازی امام احمد بن حنبل رحم اللہ دا حدیث روڑے دے شیخ البانی سی کڑے دے پیغمبر صلی اللہ علیہ وسلم عبداللہ بن عباس رضی اللہ عنہما تنسیتون کرو یہو تداویلی ورفعت الاقلام وجفت الصحف دا تقدیر قلمون وچت کرے شوی دی او دا تقدیر پانی وچی شوی دی سچی لکلے کی دو اگلی کلے شوی دی نور بگی سن رازی خموت مینوس سچی کی گی دا اللہ لکلے دی پا تقدیر باندی ایمان مضبوط ساتا دیر فائدہ بتا تورسی کستا پا تقدیر باندی مضبوط ایمانو گورا دا سمر خوندہور آیت تی چی کلستا پا تقدیر باندی ایمان مضبوط اے مسلمانا برعکس دا جاہلیت والو چاگوی تقدیر نمونکر نستا دا زرب دیر مطمئنی با قرآن کی او دیر ناشنا آیت تی اللہ سوئی قل لن يصيبنا
إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون اي پیغمبر اوه دي خلقوتا لن يصيبنا إلا ما كتب الله لنا نبر رسي منتا مگر آگا سبر رسي جسا اللہ لکی لیجی سمرا خوگ آیت تے دے انسان پر دیز ربان دی پتھائی والے کی قل لن يصيبنا إلا ما كتب الله سچ را رسي اللہ بلی کلی کہ غریبی اللہ لکلی دی کمالدار اللہ لکلی دی کہ بچی دیشتی اللہ لکلی دی نشتی اللہ لکلی دی کہ بیماری اللہ لکلی دی مصیبت تا ہر قسم را ورسی دو مالی جانی بدنی لن يصيبنا إلا ما كتب الله لنا دب اللہ لکلی سوک مرشو بخبلوانو کی پلار مور لر بچے زوے خزا رور لن يصيبنا إلا ما كتب الله لنا نبرا رسی منتا مگر آگا ستی اللہ لکلی بدا اللہ لکلی ذکر اللہ سوئی و تقدیر باندی چلی ایمانی وورا ما اصاب من مصیبت الا بإذن اللہ نرسی و مصیبت مگر پہ اجازت دا اللہ و دا ایت ما توستا دی دا پارا ہوئی دی روانی خبری دا پارا او دا چاچی پا تقدیر بانی ایمان مضبوطی واورا ومن یؤمن باللہ یهد قلبا او دا چاچی پا اللہ بانی ایمان مضبوطی و پا تقدیر باندی اللہوی زیزلت سکون و رسول زیزلتوی را